تازه‌ترین تحولات تاجیکستان و جهان را در برنامه اخباری آزادی پیشنهاد شما میکنیم. سلام دوستان عزیز، امروز 14 فوریه است و نخست از سرخط موضوعها میگوییم. داستان کل تاجیکستان گفت در سال گذشته میزان جنایت‌های مربوط با دهشت‌افکنی 17% بالا رفت. در جمهوری 1494 جنایت‌های خصوصیت تروریستی اکستریمیست داشته با قید گرفته شده است. دادگاه عالی حکم زندان روزنامه‌نگار و مادر دو کودک خردسال رخشانه حکیمова را توضیح داد. که تو 18 شدن کودک نابالغ نسبت تنها جنایت‌های نچند وزین درجه میانه و وزین تطبیق کرده می شود. و کاری که تاجیکستان 17 سال پیش عملی نمود تا قرقیزستان هم رسید. این کشور از نام پسوندهای روسی دست میکشد. داستان کل تاجیکستان تصدیق کرد که در حادثه روز 3 فوریه در محبس شهر وحدت حمله به سردار زندان صورت گرفته است. حبیبالله واحدزاده داستان نفتعین در نشست خبری در دوشنبه امروز گفت در پی این حادثه سردار زندان نکشته بلکه زخمی شده است. پیشتر برخی از منبع‌ها به آزادی درباره زخمی شدن سردار زندان و معاونش اطلاع داده بودند. از سردار زندان صدرالدین عینی نام برده شده بود. درباره موضوعهای دیگری مطرح شده در نشست این نهاد با رادیو صوفی و ارشاد سلیمانی گزارش می‌دهند. 93% جمهوری دادستانی کلی تاجیکستان میگوید در رابطه با نقشه احتمالی حمله تروریستی به جشن نوروز در شهر وحدت 30 نفر با شمول رهبر طرح ابوبکر حکمتوف بازداشت و از 8 تا 20 سال زندانی شدند. همچنین پیگرد 10 گمانبر دیگر ادامه دارد. این اکت تروریستی که در شهر وحدت بود میخواستن در شهر وحدت صورت شد. موضوعی ضروری کردن خوراکات در جشن نوروز و وابسته با این باز 10 نفر جنایتکاران و همینها قلمخمر وجود در جستجوی رسمی قرار دارند. اینها از همش از وحدت نیست، از همه شهرنامه‌های حدود جمهوری هستند. از شهر کردان، از ولایت سوریه، از شهر وحدت، از دوشنبه، از ناحیه روسیه و دیگر. با قول جمعه‌نظر سید احمدزاده افراد بازداشت شده به گروه تروریستی دولت اسلامی خراسان منسوب بودند. نظر خود محکوم شده ها و نزدیکان وکیلان دفاع معلوم نیست. سال گذشته خبر بازداشت این گروه در تاجیکستان پس از حادثه حمله به کروکس رسانه‌ای شده بود که مقامات آن را رد کردند. ولی تابستان سال گذشته دادستان کلی سابق تاجیکستان حادثه را تصدیق کرد و از بازداشت بیشتر از 20 نفر خبر داد. حبیبالله واحدزاده دادستان کلی تاجیکستان گفت در سال 2024 جنایت‌های مربوط به افراطگرایی و تروریسم زیاد شده است. در جمهوری 1494 جنایت‌های خصوصیت تروریستی اکستریمیست داشته با قید گرفته شده است که نسبت به سال قبلی 226 عدد و یا 17.8% زیاد میباشد. با قول دادستان کل سال گذشته در تاجیکستان در مجموع بیشتر از 22,000 جنایت صادر شده است که در قیاس با یک سال پیش نزدیک 1000 عدد بیشتر بوده است. از روی معلومات وزارت کارهای داخلی در سال گذشته 5 حادثه تروریستی ثبت شده، 3 تای آن صورت گرفته و 2 حادثه پیشگیری شده است. سنجش مستقلانه این معلومات ناممکن است. داستان کل تاجیکستان همچنین گفت روسیه در سال گذشته بیش از 30,000 مهاجر تاجیک را اخراج و بازپس گردانده است. او این روند را به حادثه کروکوس ربط داد که باعث تغییر سیاست‌های روسیه در ساحه مهاجرت گردید. این مقامدار افزود اگر تا این حادثه سال تا 1,000 مهاجر تاجیک اخراج میشد، بعد آن تنها از فرودگاه‌های روسیه 17,815 زاده تاجیکستان را بازپس فرستادند. آمار مهاجران اخراج شده و بازپس گردانیده شده از روسیه در حال از زبان دادستان کل تاجیکستان صدا داد که مقامات دیگری تاجیکستان امسال برخلاف سالهای پیشین این آمار را اعلان نکردند.
ҷузъиёти ҳукми рӯзноманигор Рухшона Ҳакимова ва дигар чеҳраҳои шинохта, ки ҳамроҳ бо ӯ маҳкум ба зиндон шуданд, аз пурсишҳои асосии нишасти хабарии Додгоҳи Олии Тоҷикистон буд. Нишаст рӯзи 13 феврал баргузор гардид. Ба иттилои додгоҳ, ҳукми онҳо ҳанӯз қувваи қонунӣ нагирифтааст ва бо таваҷҷӯҳ ба муҳри махфӣ доштан наметавонанд атрофи тафсилоти парвандаашон суҳбат кунанд. ҳамкоронам Амир Исоев ва Алишер Зарифӣ дар ин бора гузориш медиҳанд. додгоҳи олии Тоҷикистон мегӯяд, дар ҳукми Рухшона Ҳакимова ҳолатҳои сабуккунандаи ҷавон будан, кӯдакони хурдсол доштан ва бори нахуст ҷиноят содир карданашро ба инобат гирифтанд. бо вуҷуди ин, ҳукми 8 соли зиндон эътирозҳои зиёдеро дар шабакаҳои иҷтимоӣ ба миён овард. ҷинояти содирнамудаи Ҳакимова Рухшона Зокирона طبق طلبات ماده 18 کدیس جنایتی جمهوری اسلامی یعنی ماده 305 قسم 2 با کاتگوری جنایت‌های مخصوصاً وزین صادر داخل می‌شود و تطبیق ماده 78 کدیس جنایتی جمهوری اسلامی یعنی که تو 18 شدن کودک نابالغ نسبت تنها جنایت‌های ناچار وزین درجه میانه و وزین تطبیق کرده می‌شود. ба иллати муҳри махфӣ ҳеҷ кас ба ғайр аз ширкаткунандагони муҳокима аз гуноҳи Рухшона Ҳакимова хабар надоранд ва бисёриҳо ӯро шахсе намешуморанд, ки қодир ба табаддулот ва хиёнат ба давлат бошад. худаш ҳам дар додгоҳ ин гумонро рад кард ва бовар дошт, ки маҳкум намешавад. ба ин пурсиш, ки то куҷо дуруст аст Рухшона барои анҷоми як пурсиш дар бораи нуфузи Чин боздошту маҳкум шудааст, посух дода нашуд. ҳамроҳ бо Рухшона Ҳамроҳхон Зарифӣ, Сайҷафар Усмонзода, Акбаршоҳ Искандаров, Шокирҷон Ҳакимов, Аҳмадшоҳ Комилзода, Нурамин Ғанизода, Ҷамшед Боев ва Абдулфайз Атоӣ аз 17 то 27 сол зиндонӣ шуданд. ба иттилои додгоҳ, ин афрод ба иттиҳомҳои гуногун аз қабили хиёнат ба давлат, бо роҳи зӯроварӣ ғасби ҳокимият, дидаву дониста расонидани хабари бардурӯғ, таҳқири намояндаи ҳокимият дар шабакаи интернет, барангехтани кинаву адоват ва ширкат дар иттиҳодияҳои экстремистӣ маҳкум шуданд. ягон кас ҳақ надорад парванда чӣ хел қатъ шуд ба тариқи пӯшидаи мурофиаи судӣ баррасӣ шуд. додгоҳ мурофиаҳои додгоҳиро бар асоси талаботи қонун арзёбӣ кард, вале ин ҳуқуқшинос назари дигар дорад. парвандаи сифр сиёсӣ ҳаст ва барои ҳамин барои ҷомеа ҳукумати Тоҷикистон зарур намешуморад, ки ҷомеаро бо ин ё он ҷузъиёти парвандаҳои сиёсӣ шинос намояд ва худро масъул ҳам намедонад, ки дар назди ҷомеа ягон ҳисоботи ягон амалашро тафсир кунад. чеҳраҳои шинохта дар сухани охиринашон дар додгоҳ худро бегуноҳ хонда, аз додгоҳ талаб карда буданд, ки онҳоро озод кунад. парвандаи кӯшиши табаддулот ва ғасби қудрат дар Тоҷикистон дар моҳи июни соли 2024 бо боздошти раиси ҳизби демократ ва вакили парлумон Сайҷафар Усмонзода оғоз шуд ва аз ҳамон вақт мавриди шубҳаву гумони бегуноҳии боздоштшудагон буд. воқеан назари Ҷамшед Ёров, ки дар гузориши ҳамкоронам садо дод, дар барномаи гапи озод низ ҳаст, ки ин ҳафта оиди ҳамин муҳокимаи пурсару садои сиёсатмадорон ва мансабдорони шинохтаи Тоҷикистон ва ҳам Рухшона Ҳакимова буд. дар барнома доир ба ангезаҳои парванда, чаропасидарҳои баста ва пинҳон аз чашми ҷомеа сурат гирифтани муҳокима суҳбат шуд. ҳоло порчае аз онро ҳамроҳ мебинем. محترم جمشید یوروف، اگر مقامات پرونده به قبل خودشون قصد تبادلات دولتی را آشکارا برگزار میکردن، مثلا به خبرنگاران اجازه میدادن که در محاکمه باشند و ببینن، چی میشد؟ اونها خودشون شرمنده میشدن. تشکر. شرافالدین گدایف، شما به همین نکته نظری ادوکات نظرتون چی است؟ واقعا این پرونده بافته و ساخته است؟ شما چی میگویید؟ 100% من با این نظر راضی هستم، چون خودی پیشبری همین پرونده از جانب پروکراتور گنرالی تاجیکستان خودش نشانه سیاسی بودن همین پرونده رو نشان میده.
بینندگان عزیز، برنامه گپی آزاد فردا ساعت 8 به وقت دوشنبه در وبسایت رادیو آزادی نشر می شود و آن را می توانید در همین کانال آزادی ویدیو نیز تماشا کنید. پارلمان قرغیزستان روز 6 فوریه قانونی را قبول کرد که در آن استفاده از نسب‌های قرغیزی ترغیب می شود. در بیشکک اسم روسی 4 ناحیه به نام‌های قرغیزی تبدیل می شوند. از جمله رئیس پارلمان هم در نام خود از پسوندهای روسی دست کشید. به قول مؤلفان قانون، هدف وسیع کردن انتخاب از نسب‌های قرغیزی با تکیه بر رسم و آیین و فرهنگ قرغیزی است. طور معلوم در تاجیکستان این کار را بر وقت کردند، ولی چرا حالا در قرغیزستان؟ همکارم طاهر سفر درباره این موضوع بیشتر آموخت و پیش از برنامه از او پرسیدم سبب قبول این قانون چی بوده میتوانست. بله، شعلا علیشیر الهاموف کارشناس مقیم لندن میگوید احیای میل بازگشت به برنامه‌های اصلی در روسیه مرکزی در سالهای اخیر به سبب تجاوز روسیه به خاک اوکراین است. غزیزه اوزاق، خبرنگار قزاق که او هم پسوند آور را از نسبش برداشته است، گفت که این حرکت بیانگر اشتیاق عمیق قزاق‌ها برای برقراری هویت ملیشان است که سالهای دراز تحت فشار زیاد بود. بازگشت به استفاده از نسب‌های ملی و دست کشیدن از پسوندهای روسی بعد سقوط اتحادیه شوروی سابق در سال 1991 در قرغیزستان و دیگر کشورهای آسیای مرکزی و پیش از همه در تاجیکستان رایج شد. اما با گذشت مدت این مود به قول فرو نشست، چون فقر و بیکاری گسترده در منطقه میلیون ها نفر را در کشورهای آسیای مرکزی مجبور کرد برای جستجوی کار به روسیه بروند. حالا وضع دیگر می شود و به قول چندی از کارشناسان، طوری که گفتم، دست کشیدن از پسوندهای روسی در نسب به تجاوز وسیع مقیاس روسیه به اوکراین در سال 2022 ربط دارد، چون مردم زیادی در آسیای مرکزی مخالف آن بودند و هستند. اما در قانون نوی قرغیزستان به جای پسوندهای آو و آوا و ایو، پسوندهای نوی ملی برای نامناسب پیشنهاد شدند، مثل تیگی، دین یا دین که پسوندها برای نامناسب‌های مردان و زنان هستند. عین زمان بر اساس قانون در قرغیزستان مردم در انتخاب نامناسب آزادند و می توانند همچنان نسب با پسوندهای روسی را انتخاب کنند. سوال بعدی درباره این تمایل در کشورهای دیگر منطقه بود که وضع در آنها چگونه است. ازبکستان و قزاقستان در میانه سالهای 90 با قبول قانون به شهروندان خود اجازه دادند به فرزندانشان مطابق به فرهنگ و رسم و آیین‌های ملی نام بگذارند. اگرچه بسیاری از مردم در ازبکستان همچنان به استفاده پسوند روسی برتری می‌دادند، در قزاقستان تغییر نام محبوبیت پیدا کرد و به خصوص در بین زیایان و نسل نو. ترکمنستان پوشیده برای اکثریت تاکنون استفاده پسوندهای روسی را در نسب نگه داشته است. عین زمان تلاش‌ها در آسیای مرکزی برای تغییر نام شهر و روستاها، کوچه و مکتب‌ها هم ادامه دارد. قزاقستان برنامه تغییر نام‌های کهنه شده ایدئولوژی برای سال‌های 2022-2025 را قبول کرده است. این گونه حرکت‌ها به روسیه که در منطقه نفوذ زیادی دارد خوش نمی‌آید. بنابر مهاجرت زیاد به روسیه حالا تمایل دیگر هم هست. مثلا اگر سال 2024 در قرغیزستان 323 نفر پسوندهای روسی را از نام‌های خود برداشته و صرف قرغیزی کردند، ولی آنهایی که از نسب‌های ملی خود دست کشیدند و پسوندهای روسی را به آن برگرداندند زیادتر است و 3000 نفر هم گذشته است. تشکر. همکارم طاهر سفر بود که درباره قبول قانون نو در قرغیزستان صحبت کرد. و اجنسی مبارزه با فساد در تاجیکستان پرونده 78 منصبدار را برای تصرف بیش از 120 میلیون سومونی وزارت دفاع کشور به دادگاه فرستاده است. پیشتر این نهاد گفته بود که برای این جنایت 52 مسئول وزارت دفاع و دیگر اداره‌های مهم دولتی بازداشت شده. تفتیش قسمی از پرونده ها ادامه دارد. اجنسی درباره شخصیت بازداشت شده ها چیزی نگفت و موقع آنها یا وکیلان مدافعشان نیز به اعتماد معلوم نیست. اجنسی مبارزه با فساد خبری دزدی و از خود کردن 10 میلیون سومونی از وزارت دفاع را ماه فوریه سال گذشته تصدیق کرده بود. پولی را که باید برای لباس و خوراک و نگاه و بین سربازان و برای محافظت امنیت کشور صرف می شد، به گفته این مقامات با مساعدت چند از مسئولان تصرف شده است. اگر می خواهید درباره این خبر بیشتر بدانید، پس به وبسایت رادیو آزادی بروید.
دوستان عزیز، فرصتی که در اختیار داشتیم به انجام میرسد. تشکر که تا این لحظه ها با ما بودید. خبر و گزارش های از این بیشتر رو همیشه میتوانید در وبسایت azadi.org و صفحه های رادیو آزادی در فیسبوک و اینستاگرام، ایکس و تلگرام، تیک تاک و یوتیوب دسترس کنید. برای شما در 2 روز آینده از آن استراحت خوب میخواهم. خود را احتیاط کنید و خدا نگهبانتون باشد.